سلام طني هبلنا تختاتلتن فتوتن رارا ميديا واناون موياون ميزاناون تحسوتات رارا ميديا حيزنا قريبنا لنا واناو زعباتات تግራይ حدش معبالتات نمركاب ቻናልና ተከታተሉን عدمنا تاي بهلالو استفدرو عبيت ፍጻመታት አርእስታቶም ክነቅድም حوحات مسخون أكل سلام وركبة كفتر نزخون أكل زفقدر المكنيات يهلونا بتبللو ساعات جنرال يوحنس جون منكاك دما تقراي مس ارترات صندوق سجرا كي تعدمكو نجنبارك خيد يللوم خالد ما دوب ارتران تقراين بوقع تخفيت له أبد دوب من قصقاسات حزب النقدين بزت عماق قباب دما نايقل نوطقات مخفاتن موقعازن يقبرالو بزرزرق الريوينا حزوون سلام كنقويينا انتو خنقن تقالستينا مو كاب سلام وزعن زمت كل عينة مجلاو كنقبر كيف قدلنا اللوز بلا جنرال مقبي هايلان سلام كنبل عينم بركخن كبل قنتا سميع لهم منفس عرينة حنقيت اوز زارب جنرال مقبي زهابو مدرة بزحر ايتوتاتات انا قدلو جنرال مقبي انتايلو زبلون ندسسو زعبايو حوحات مريت تقراي كاملس حيل كتقام كمزغلت انفيتو قدما منستر ابي احمد طاليان اتيلو نايزيو من كالوتن زعباتات كندسسينا نابزرزرو مابيلنا زربا جنرال مقبي حيلا منفس عراينة زتحنقت أبو مخانو أب أوانت انت تقراي زقابرو مدرتات نبوزحات تسفازهبو خينو يوم بفلاي فتوم إدناين هبن ولدنا إدو ماي حابون نحناون إدناين هبن إنا تسوعناون دقنا إدو ماي يهبون زبلو قالات كاب أفت جنرال زي فلاي يوم دحرو على بريتوريا سفتر قلولاو كورا جنرالات جيرم بونا تبهالو زحمي وأجنداتات وقننا يرئيلو تبهالوم كتقانو يرأيو أب كبير بوليتيكا وطرزلا تقراي بمدرخو تلعلو زلا دمصتات تسمع لايو تشعر زنبره تلع على زبلق على حزن السمع تግራዋይ حد عينه ترجم زهب دي يكونن منفس عراينه حنقيت وزنبره سراويت منفس عراينه تشكيمو ابا دباباي وصيو بمرحتي تخدع يمو استغادل كل مريحنه طاليمون يكبل تسمعو يوم اذا طرح يكونن نعياب قدمي تاسلفون ابكينات زتون مريحنه نعي قدميا كمخرن زغبا زبل حسابوني العالم ابا تግራይ ورد ميدا زبل بوليتيكኛ ዳምበረ بدحرو يخزبل ملس زركبا يكونن عباي هاجر نخخون ميدا ورد تباهيلو زورد الجغنات على سايد حرز خفلو مسواتي هاجر تبلحتو تدفافينو كترف زقبر يزبل في الفلاتنا نحنا زحلفنا لهم نسوم جن كحلفولنا اي رأيني بلوم برقت ابا تقراي ابحد حد من اسي استفلالو املاق اختاتات زلو يوم سعرتينا زبلو اي فالت سعرتينا زبلو جغننت يزبلو اي فالف خرا يزبلو مناسيات تبرخيتهم اب تقراين ملا ايتوبيان زي عبلك ففل اب من اسي تقراي زرق زلو حرانا سلام ولا استاك ما ينتفع سبليو تمال تقراي تسعرنا بلا زدرف زنبره كيانا حزو دمطاط فيون تمريت لهم جنرالات زغبرو وزلو مدرتات سفلالي ترجمات سهب زلو انتخونو كم تمال نحنا سعرتينا جغانينا زبلو جنرالات بحد تسمع انتاي زفطر يزبلون مرأي يدلي تمال تقراوا ايلو بخرعات زمكح زنبره حزبي حزق مكحلو زغل بايتا تدفينو يوم جغنا ايلو بمقدال زخرع زنبره سقلاساي بمقدالي حافيره خبل راسو كدنن سغيرو تخان زي سمعني دمي بكونت فوش سيدس أنت تعمل بمدارس تعمل زعر نبيت الرشامة أبزك أيرا بوليتيكا أبقوننا كسلا في خليس تابحال حيلي حزة مورال على وجيز بالون مرأي زدليوم كرم حزي كبير مسوعتون كفيل لاينا حزز العلزلو نقروني أخلنا إلكا إيدكا كبزدلت خوينو إيدنا محابز بحال نقر يلن يبل الجنرال مقبي حزوون سلام كنقويينا انتخوناقن تقالستينا مو كاب سلام وطعن زمت كل عينة مدلاوغن كنقبر كفك أدلنا اللو خبلون تساميع اللوم تجارو تنبركنا ننبر مالت زابت أيهون تنبركه كن أي سرعن نحنا ولا بيوتين هالو دكنا وناي تنبركه ما ينور أي كان زيادين قلت مرسعات بصح سلام ننبر يكاني تزيل أمز حنا كبير مسوعات في لنا حزون مسوعتين خفلن يا أهلنا إنه هم تعنتو حزن عذرنا قد إيه كامهم أم تجارو أي سرعن دقيقنا كنو لازلنا حزون سلام دون نبيت حدو نبل حزبون بتوع المسألة كل نجار بسلامه من قدي كودا سعي نقبل نازي خفل تقبوا مسوعتون نخفل بسلام كأول شيء لازم تسجل حضرة بصوتناون حضرة تاريخناون حضرة كل عينة مننتناون زلنا تقالسينا حزبينا بسلام زدلي أبونا يسلف كأول عن زمن سجن كل عينة متلاو كنقبر كأخذ كدلنا له
መንግስት ኤርትራ ጽምዶ ዝብል ሽም ተጠቂሙ መሬት ኢትዮጵያ ክረግጽ ተፈቲኑ አነ በፍቃደይ ናብ ግንባር ኮርድ የሉሎ ጀነራል ዮሐንስ ጆን መንጋግ ካብቶም አበ ጎን ብልጽግና ኮይኖም አብ እዋነ ኩናት ትግራይ ንትግራይ በቀዳምነት ህዝብ ዘመቱ ጀነራላት ሓደ ዝኾነ ጆን መንጋግ ህዝቡና አበ ጎን መንግስት ፌደራል ኮይኑ ናብ ግንባር ኮርድ ዕድማ የድሌንን ከበልዩ ተሰሚዑ ዘሎም ሻዕቢያጋ እምረት ብለን እንመጣለን ሲሉ መንግስት ባይጠራኝ ምን ይሄዳለሁ ግን እኔ ብቻ ሳይሆን ልንገር እንደኔ ያሉ በጣም ብዙ ሰዎች አሉ ኩናት ከተረፍ ይኽእልዩ ዝብል እምነት የብለይን ዝበለት ጀነራል ኩናትን ተተላዒሉ ግን ሕዝናይ መወዳእታዩ ጣና ኢሳያስ ንምንዋሕ ተባሂሉ መንእሰይ ትግራይ ክሃልቃይ ግባን ክብላ ጥንቂሎም በወገን መንግስት ፌደራል ዘለው አካላት ዝቁጥዐ ጽምዶ ዝብል ሽርኪ ውዕለ ፕሪቶሪያ ዘፍርስ ምዃኑ ዘንፍቱ ዘለው ማሕበራት ብልጽግና ጽምዶ ዝብል ዘይተፈልጠ ምንቅስቃስ ከም ዘይድሊ ይሕብሩ መንግስት ኢትዮጵያ ምስ መንግስት ኤርትራ ጽምዶ ፈጢሩ ንትግራይ ኣይትወረርን ንምንታይ ተጻሚድ ካይሉ ዝሓተት ወየለን ትግራይ ምስ ኤርትራ ንምጽማድ ድማ ናይ ዝኾነ አካል ፍቃድ ከም ዘይድልያ ድማ በወገን ህወሓት ዝግለጽ እዩ ናብየልና ጥራሕ ዘይኮነ ንሰላም ብዕቱብ ክሰርሐሉ ኢና ብደንብ ኢና ክንሰርሐሉ ምስ ኤርትራ ሰላም ኢና እንደሊ ምእንተ ሰላም ከዓ ክንሰርሕ አብ ኢትዮጵያ በኤርትራ ዘይቀሰኑ ኃይልታት ምህላውም ዘንፈተ ኢሳያስ አፈወርቂ አብ ሚዲያታት ዝረአዩ አጽዋራትን ትርፉ ጀህራትን ፍኸራን ምዃኑ አፍሊጡ ንምንታይ ምስ ትግራይ ተዓረቀ ብዝብል ምስ መንግስት ብልጽግና ዝተኸረ መንግስት ኤርትራ ምስ መንግስት ኢትዮጵያ ከይተዓረቀ ከሎ ምስ ህዝብ ትግራይ ጽምዶ ክፈጥር ምድላዩ ንብዙሓት እንታይ ደልዩ ዝብል ሕቶውን አበጊሱ ጸኒሑ መንግስት ኤርትራ ነቲ በቀደማ ሚኒስተር አብይ አሕመድ አብ ኢትዮጵያ ዝተጀመረ ተበጊሱ ዝተባሃለ እረማዊ ሪፎርም ዘይተቆጠበ ገፍ መሃቡ በዚህ ተኸሲሱ ዘሎ ሃንደበት ዘጣዓስን ዘሰክፍን ከም ዘይብሉ እዩ ዝሕበር ኢሳያስ አፈወርቂ ምስ መንግስት ኢትዮጵያ ኮይኑ ናብ ትግራይ አትዩ ምውራሩ ዘጣዓሶ ከም ዘይኮነውን ብተደጋጋሚ ይዛረበ አብ ሞንጎ ኤርትራን ትግራይን ተፈጢሩ ዘሎ ጽምዶ ስዒቡ ዓበይቲ ምዕባለታት ዝረአይ ዘሎ እንትኾኑ ዶብ ኤርትራን ትግራይን ቦግዒ ተኸፊቱ ዘሎ አብ ዶብ ንምንቅስቃስ ህዝብ ንግድን ብዝጥዕማ አገባብ ተባሂሉ ድማ ናይ ገለ ነውጣታት ምኽፋትን ሞጓዓዝን ይግበራሉ ውድብ አሲምባ ወግዒ አብ ገጻት ማሕበራዊ መራኸቢታት ከም ዝገለጾም ዶብ ኤርትራን ትግራይን ክፈት ጀሚሩ ምህላዊ አብርሂው በመቀጻል እውን ምስ አቦ መንበር ውድብ አሲምባ አይተወዶሪ አስገዶም አብ ዝሃቦ ሓጢር ጻኒሕት ድማ መንገድ ዛላምበሳን ኢሮፕን በወግዒ ተኸፊቱ ምህላዊው አረጋጊጸለኹ ዝብል ብዘይካዚ ምስ ምልከቶም አካላት አብ ዝተገበረ ካልእ ዝረርብ ድማ ዶባት ኤርትራን ትግራይን ይኸፈቱ ምህላዎም ዝጸንሑ ኬላታት እውን ተዓልዮም እቶም ቦታታት እውን ካብ ሰራዊት ነጻ ይግበሩ ምህላዎም ተረጋጊጹ ምህላው ተፈሊጡ ብርግጽ ብሸነኽ ታሕታይ አድያቦ ካብ ሰራዊት ሻዕቢያ ክሳብ ሕዚ ነጻ ዝኾነ ከባቢታት ትግራይ ፍቅያ ገብረ ሰፍ አዳሞ አሲመሩ ዶሽ ዓዲ ቢያራ ናፍራን እንትኾና ኣብዘን ከባቢታት ትነባርና ባዕዱውን አትዩ ንኽሓርስ ከም ዝተፈቀደሉ ዳርጋ በኩለን ሓራዝ ወፃ ከባቢታት ትነባረውን ግራውቱ ኣብ ምቁጥቋጥ ከም ዝርከቢ ተፈሊጡ እቲ ዝተረኸበ ሓበሬታ ከም ዘረድ ሰራዊት ኤርትራ ገዲፍውን ዝኸድ ዘሎ ከባቢታት እውን ብውዕሊ አልጀርስ ናብ ትግራይ ዝኣተው ከባቢታት የኒሉ ዝተኣመነለን ከም ዝኾነ ካብ ዝወፃ ግን ክሳብ ዛ ሰዓት እዚኣ ድማ ንባድማ ሓዊሱ ኣብ ብርክት ዝበላት ከባቢ ኣብ ትሕቲ ሰራዊት ኤርትራ ከም ዝርከብ ተፈሊጡ ብርክት ዝበሉ ምንቅስቃሳት ዝካየዱ ዘለዉ እንትኾኑ ኣብ ዶባት ንምንቅስቃስ ህዝብን ንግድን ብዝጥዕም ኣገባብ ተባሂሉውን ዝተፈላለዩ ምንቅስቃሳት ይግበረለው ኢሳያስ አፈወርቂ ኣብቲ መበል 34 መዓልቲ ናጽነት ኤርትራ ንምንጽምባል ኣብ ኤርትራን ወፃእን ጽምብላታ ብዘካይደሉ ዋና ብሰዓታት ድሕሪ ቀትሪ ኣብ ስቴድየም አስመራ ተረኺቡ ጥሙር ልማዓታዊ መኸታ በመስርሕ ኣሎ ክብልዩ ቃል አትዩ መንግስት ትግራይን መንግስት ኤርትራን ጥምረትና ፈጠሯ በዝርከብሉ ሰዓት ብዙሓት ስጋኣታት ተንጸላሉ ዘለው ኮይኖም ተዝግበር ዘሎ ጽምዶም እንተመን ረብሓ እዩ ተመሊሱ ደም ከፋሰስ ዝብል ስጋኣት እውን ዘሰኽተተ እዩ መበል 34 መዓልቲ ነጻነት ኤርትራ ብድምቀት ዝተኸብረ እንትኸውን እቲ በዓል ንምብዓል ተጋሩና ባስመራ ክውሕዙ ተራእዮም እዮም ኤርትራን ኤርትራውያን እቲ በዓል ብዝግባእ ድዮም ዘኪሮሞ ካብቲ ሕሉፍ ስርዓት ነጻ ምውፅኦም ዳእምበር ካብቲ ሕዚ አገዲዱ ይመርሐና ኣሎ ዝብልዎ መርሒኦም ከነጻ ውጽኦም ድዮም መዓልቲ ነጻነቶም ዘኽብሩ ዘለው መዓልቲ ነጻነቶም ወላ ስባርነቶም የብዕሉ ዝብል ሕቶውን ኣብ አስመራ ዘይልዓል አጀንዳ እዩ አስመራ ኩሉ ይደልየ ኢሉ ዝቕበላ ዘኽእል ባሕር ዝወነነት ብምዃና እንተስ ብፍቅርንተስ ብጽልኢ ክቐርባ ዝፍትና ሃገራት እውን ውሕዳት ኣይኮናን ኣብ ዝሓለፈ 10 ዓመት ድማ ዞባ ቀሒ ባሕሪ ብርቱዕ ጂኦፖለቲካዊ ንሕንሕ ዝግበረሉ መድረኽ እንትኸውን ሃገራት ዓረብ ኣብ ዞባ ቀሒ ባሕሪ ቀርኒ ኣፍሪካ ዝለዓለ ጸመተ ሂበን ክንቀሳቐሳ እየን ጸኒሐን
ኢትዮጵያውን እንትኾነት መንግስት ብልጽግና ናብ ስልጣን ካብ ዝመጽ ጀሚሩ ወደ ባሕረከት ብላይ ረብረበትን ድሕሪ ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ናብ ስልጣን መምጻእ ድማ ሚዛኑ ሓልዩ ክቅጽል ዘይከኣለ ምንቅስቓስ ኣብ ኢትዮጵያ ዝተፈጥረ ፖለቲካዊ ለውጢ ስዒቡን ሃገራት ዓረብ ኢትዮጵያ ፖለቲካዊ ጽልዋ እንምእታው ተንቀሳቂሰን ብፍላይ ድማ ዓረብ ኤምሬት ምሳብ ሶማሊያ ዝነበራ ፖለቲካዊ ጽልዋና ወድቀ ይመጽእ ስለ ዝነበራ ብትዞባ ሓድሽ መሓዛት ትደልየሉ እዋን እውን ነይሩ ቀዳምነት ሂባ ክሰርሐሉ እያ ጀሚራ ነስዒብ ድማ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ዕርቂ ክፍጸም ተዓዘብቲ ፖለቲካ ትዞባ ብዘገርም መልክዑ ሕብራት ዓረብ ኤምሬት ልዑል ግድእን ተጻዊተን ካብ ዘብተወሰኺ ዓረብ ኤምሬት በቕታና ብሄራዊ ባንክ ኢትዮጵያ ዝኣተወ $1 ቢልዮን ሓዊሱ $3 ቢልዮን ሓገዝ ኢንቨስትመንት ከም ትገብር እውን ያገሊጻ ስዑድ ዓረብ ወገና ክፍሊቱ ብ12 ኣዋርሕ ዝተናውሐ ናይ ነዳዲ ኣቅርቦት ብምግባር ድማ ዘጋጠመ ሕጽረት ሸርፊ ወጻኢ ንምቅላል ከም ትሕግዝ እውን ቃላት እያ ብኸምዚ መልክዑ ንዓበይ ዝመጸ ጽልዋ ኢድኣታውነት ሃገራት ዓረባዊ ኢትዮጵያን ቀርኒ ኣፍሪካን ብሓፈሻ ህዝቢ ክልቲአን ሃገራት ዘይፈልጥዎ ብስም ዕርቂ ዝተፈላለዩ ፖለቲካዊ ወታደራት ጉዳያት ኣብ ክልቲአን ሃገራት እናተመላለሱ ክፈራረሙ እዮም ጀሚሮም ኣብ ቀይሕ ባሕሪ ዝማዕበለ ሓዱሽ ጂኦፖለቲካዊ ምዕባለ ብቐጥታ ንትግራይ ግዳይ ገይርዎ ኣሎ እዚ ጂኦፖለቲካዊ ምዕባለ ዝኣከቦም ሓይልታት ውሽጣዊ መሰረታዊ ፖለቲካ ጎነፅ ኢትዮጵያ ተሓዊስዎ ድማ ኣብ ልዕሊ ትግራይ ከቢድ ዕንወት እውን ኣብፂሑ ጂኦፖለቲካዊ ታሪኽ ቀይሕ ባሕሪ ኣብ ታሪኽ ትግራይ ከቢድ ሳዕቤን ዝነበሩ እዩ ዝብል ኣብ ጉዳይ ቀርኒ ኣፍሪካ ኣብ ብዙሓት ጽንዓት ዘካየደ ፕሮፌሰር መድሃን የታደሰ ኣብ ታሪኽ ትግራይ ቀይሕ ባሕሪ ዝቆጻጸሩ ሓይልታት ኣብ ልዕሊ ትግራይ ቀጥታዊ ኣሉታዊ ጽዕንቶ ዝፈጥሩ ምዃኖም ኣንፊትሎ ቀይሕ ባሕሪ ኣብ ኢድ ካልኦት ሓይልታት እንትወድቕ ኣብ ትግራይ ድማ ከቢድ ጸገም ኣስዒቡ ኣብ መንጎ ኢትዮጵያን ኣስመራን ኣጋጢሙ ዘሎ ውጥእ ስዒቡ ትግራይ ናብ ዘለዋ ከራኸረ ዛዕባ ጎቲትካ ክትኣቱ ክግበር ከምዚ ይግባእ እውን እናተሓበረ ዝርከብ እዩ حوحت جزءات تجري مملاس حيلك تكام كم زغلي انفتحلو جزءات تجري حران مطاع منجس فدرال حنس داروك خيداي كعلن نعتب هالزغساس هزبا ويان حرنة تجري مريت تجري بسلام كملس تزيت خايلو جزءات تجري بحيلي كملس اللو زغل بايتا يتسرق مهلا وففلات تقومو نزي كم أبنى تزلعلو أكلات كم زبلو دكتور دبرت انقبرو ميكائيل مودات هكذياب زهبو مجلت هنا زهبو مجلت تات فخراتات زمل أمن مفررحات زمل يوم زبلو رئيتو حبتي مس منجس إرترا استجبر ركب سعيبو والسون كبابيتات تجري خفت سراويت إرترا كابدوبات تجري ناوت أي خيد مهلاوم حوحتن إرترا كم تحجات حزام هلاوا إرتران تجري كم مكلا خلت تكمل لام هلاوا إذا حبر ناستات فرق زمنا بوليتيكا إثيوبيا عبيد جزت أنحو حزبويا حرنة تجري كابت تجليل وزلو بوليتيكا وإثيوبيا داغ ما يكد تسخل وزخل مدرخة حزفت إروزلو إزبلو تنتنت بوليتيكا أفلت أدخل يجحيم أيو عمو تبتين زبهال زلو حيلي مس إرترا أمرات فتيرو كتسألوا زغل منجدي فترة الليبلو جت حوحات جزءات تجري مملاس أورجراي كونت نركبات جبر زلاه لو أسقي وان برزبلو تأنا أنت ودبات جمع حوحات جبر زلا شرحي من تربح سلطان بر من تربح حزب كم زي كون إمز الزاربو حوحات نودب كدحن مسواتك خفل زل ألم تمحت أنا تسبخ نودب الصدمة نهزب مسوات خد كفل حن تسقم تخم زي تخديم الزاربو من إسي حالقو أنا ندحن أنا نتوم يتخال إيلن زبل استراتيجي تسقم يعني تفعلت حماس هاودب حزبون زقبر ركبات انقاز دولي مخانم يمز أنفتهم حزبا ويان حرنة تجرين من لحجر زغنا عودب انتخون أبوشت أزنا برناي مريحنا تطباب هادش دش بمبالوم هبت ودب زنبرو أبلات ون بخلو أنفت خفافيلهم فحج انقرح كبلو زرعي يوم اتحد تسقيلو زلهوا هو كينات هابا منقو من كوني خل زبل زفلت اكوات هونم هب سلسة تمقيل زلو حزب تجرين نبعلو زواد ألو أم منقس فيدرال زلو تجراوي بوليتيكيان عرب تجراي زلو بوليتيكيان زورلو እቲ ኣብ ትግራይ ዘሎ ትግራዋይ ድማ ካብ ክልተ ኣንፈት ዝመጽኡ ራን ምክልኻል ኣብ ዝግበር ጉያ ካለ መስዋዕት ዝኸፍለሉ ኸይኸውን ስግኣታት ዘሕደረ እዩ ዝተጋሩ ፖለቲከኛታት ዘልዕልዎ ዘለዉ ኩናት ድማ ትግራይ ከተስእ ዘይኮነስ ንዘለኣለም ዘጥፍእ ክኸውን ከም ዝኽእል እውን ይንፈት قدامي منستر أبي أحمد طاليان أتيلو أبدا سومن زركبات أتصيقو زلو قدامي منستر أبي أحمد بتخاطات هالي ركباتنا كايديو لو مقومبات 10 شمون تقلتشنا 10 شوعتن ناب روم زاتو قدامي منستر أبي أحمد مس منستر جورجيا ميلوني كم زازاتو وانتا فاليتو
حوحاتا فلطو تزيرخيبات مزابلت خنملس هاين خلل أجندا نايكون زبلا منستر جيتاتشو ردا كند عمامنا تمزابلت خنملس ينايبل أيتا جيتاتشو ردا بهلو بوليتيكاو تجراي كيدو على فتات ما وعلى بريتوريا ملكيتو مسنا برتاد ساباتو لتتجراي زت منبارو زرسا عيكون نبركة هزبلو زعباتات على جيتاتشو ردا مستزا تدما مستي منستر مسنون كبابيتات كولان زخنا دكتور أبراهام بلاي كوين يتساتفوهم أيتا جيتاتشو ردا عبا مدرو وعلى بريتوريا بملؤنات كيف تأم حوحات عنقفنا لا كبلن تخصص بترقاقا من حوحات مخصاص فلات جيتاتشو ردا هزب تجراي داك ما ينابط أورنة خاطو أمر رح حوحات يسرحلو على كبل وغيسو هزب تجراي تا أفوفلات سلام زمزات وعلى بريتوريا بأقباب وقت فتأم زي معريا كايدا حوحات كنت قوي قبا كبلونات انقيقوم تامزابل تخمل سايك على تباهيلو كابناي تجراي أجندا نغبناي إتوبي أجندا ستزواورا جيتاتشو ردا قبل تجراي بريزيدنت خوينو زي ساخوعو عمام قداي تمزابلتي أدس هابا خوينو كسالت أودي زبل حتى ونزفت أريوم ناي تفرقلت نملس تختصلتن فتو ترارا ميديا نلوم على حزنا يوم واناوي موياون ميزاناون تحسوتات ترارا ميديا زيوم يمسلو نيروم بخلوت واناو زعباتات تمليسنا خن الراخبينات تدرارا راح تكونوا ناتمننا رارا ميديا تقبا بمرح